نحمده ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قابل قدر بزرگوں دوستو عزیزو السلام علیکم لالے نے بڑا گما چوڑا تعارف کرایا بڑی مہربانی دو شیخ سنے صرف خدمت پیش کر سکتا ایک اپنا دیکھ استاد اللہ رحیم کریم اکبر اللہ رحیم کریم اکبر جس دا نام لے شروع کلام کرنا دلوں بغض بخیلی دور کر کے پیش میں محبت الزام کرنا میں بیلم علم کول میرے اعتراف جس دا سر عام کرنا ڈونگے بیل خاموش نے دس بختاران سلام کر الف اسم اللہ آدم صفت جس دی الف اسم اللہ آدم صفت جس دی پردہ صفت رحیم رحمانہ میں اسم پاک اللہ اللہ اسم آدم ذکر پاک اچیا سبحانہ میں ذکر پاک محمدی ذکر افضل کلمہ پڑھ ہویا مسلمانہ میں تحفے وچ درودہ دے دم لکھاں کردا آپ دی صفت بیان ہوئے صدق صادق صدیق دا صدق صدق اکبر تقدا صدق سی اکبری شانہ میں فرق کفر اسلام نظر جتھوں بارگاہ وچ میں دھیان ہوئے قتل پاک حیا کرن والے قتل پاک حیا کرن والے صفوں وچ اج توڑی حیرانا میں پاک دوش تے شاہ سوار سونا سونے اتوں لکھوار قربان میں اے خطاب کس دا اے آواز کس دی کھلا ہویا مستقبل میدان ہے میں آزاد ہوں اور ہے نام میرا قضا حق مید و پیمانہ میں زن رین تو قتل حسین توڑی تقدا ایک قاتل خاندان میں ملت ساری دی ساری وجود اپنا ایک ایک بند زخمی لو لہانا میں اجڑ اجڑ اڑاک تو نکلیا میں اجڑ اجڑ عراق تو نکلیا میں قید مصر دی درد افغانا میں ویر زبا کشمیر دے وچ ہو گئے ڈبیا خون دے تک افغانا میں درد سارے جہان دے وچ سینے ایک علم تے وحدت جہانا میں آزم بیت مقدس تے کفر قابل کوئی بچائے میں نے پاکستان میں